আসসালামো আলাইকুম ৱেলকাম টু পাগলা মছজিদ সুনামগঞ্জ হাজৰত আবু বকৰ চিদ্দেক ৰাইদেউল্লাহান হাফিজিয়া নুরিয়া মাদ্ৰাছাৰ ছাত্র মুস্তাকিম বিল্লার মধুর কণ্ঠে পবিত্র গ্রন্থ কোরআন থেকে তিলাওয়াত এই ভিডিওর সম্পূর্ণ ব্যাকগ্রাউন্ড থাকবে শত বছরের পুরনো পাগলা মসজিদ সিলেট থেকে সুনামগঞ্জ যাওয়ার পথে পাগলা বাজারের একটু সামনে এই মসজিদের অবস্থান দর্শনার্থীদের জন্য সম্পূর্ণ উন্মুক্ত এই মসজিদ بسم الله الرحمن الرحيم ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون وإن فتول عنهم حتى حين وأبصرهم فسوف يبصرون أفبعذابنا يستعجلون فإذا نزل بساحتهم فساء صباه المنذرين وَتَوَلَّ عَنْهُمْ حَتَّى حِينٍ وَأَبْصِرُ فَسَوْفَ يُبْصِرُونَ سُبْحَانَ رَبِّكَ رَبِّ الْعِزَّةِ عَمَّا يَصِفُونَ وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ والحمد لله رب العالمين ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون وإن تول عنهم حتى حين وأبصرهم فسوف يبصرون أفبعذابنا يستعجلون فإذا نزل بساحتهم فساء صباب المنذرين تولى عنهم حتى حين وأبصر فسوف يبصرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب بالعالمين منتصر بالله سفيان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون وإن جنودنا لهم الغالبون فتول عنهم. فسوف يبصرون افبعذابنا يستعجلون فاذا نزل بساحتهم فساء صباه المنذرين وتول عنهم حتى حين فسوف يبصرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صدقت يا رب العالمين